تے اساں اے کھوہ تہاکوں ݙکھایا ہاسے، کھوہ ٹٹی والا، اتھاں ڳئے ہاسے، دھانتے ہاسے۔ اے جگہ ہے، اساں اتھے ہی ونڄ کے دھانتے ہاسے۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل بانو ولاگ، بانو لائف۔ تے اڄ بانو لائف ہے، خوش آمدید۔ تے تساں ساݙی ویڈیو دے نال نال رہسو، جیڑھے چینل تے نویں بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کر گھنسن۔ چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙے چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرنے مزیدار ویڈیو تہاݙے ہک سبسکرائب کرݨ نال یا لائک کرݨ نال ساکوں ٻہوں سارا سپورٹ مل ویندے۔ تے مہربانی کیتی کرو، ساݙی ویڈیو شروع کولوں اینڈ تک ضرور ݙٹھی کرو۔ تے اڄ ٹائم تھیندا پیا تقریباً 1:30 دا، 2:30 دا۔ تے ہݨے میں نماز ادا کیتی ہے۔ تے میں آکھیا چلو اپݨے ویورز نال الا گھناں تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوے۔ اڄ دی کرنے مزیدار ویڈیو۔ اڄاں وی اساں اپݨے گھر آئے، تقریباً ݙو چار ݙینہہ اساں اپݨے گھر رہ ویسوں۔ تے ساݙے واسطے دعا کیتی کرو، طبیعت صحیح نہیں رہندی میݙے۔ تے ساݙے حق وچ دعا کیتی کرو، جیویں اساں تہاݙے واسطے ہر ویڈیو دعا منگدے ہیں۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر سارا خوشیاں عطا فرماوے۔ تے اڄ ساݙی ویڈیو دے نال جڑے رہوے۔ تے اڄ پکیندے پئے سے اساں آلو تے اربیاں۔ اڄ میݙے دیور نے میکوں بھاڄی گھن ݙتی ہے تے آکھی سی اڄ ݙوجھی ݙینہوار ہے، کشے کائنی، میں پکیندے پئے، چٹنی نال گزارا کریندے کھڑے وے۔ تے اوں ذرا ولا ڳئے بازار، ساݙے واسطے سبزی گھن کے آئے۔ تے اڄ اساں پکیندے پئے ہیں آلو تے اربیاں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوے۔ تے اڄ ٻہوں زیادہ گرمی ہے پئی، اتنا گرمی ہے، ساݙے کولوں تاں لائٹ ہی کائنی، ساݙا اتھاں the matter ہی کائنی لڳا ہویا، گرمی تے ٻیٹھے ہیں تے۔ ساݙی ویڈیو دے نال رہوے۔ ٹائم تھیندا پیا تقریباً 4 دا، شام دا، اساں پکیندے پئے ہیں سالن وغیرہ۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوے۔ سبزی میں ایہو بݨا گھدی ہے، اے آلو بچ پئن، اے ولا سویرے کجھ گزارا کریسوں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوے۔ ہے نا؟ ایݙو پاݨی ویندے تاں، نالی دا پاݨی ویندے ایݙو۔ تے ٹھاڈل تے ٻیٹھن دیاں ککڑیں شڑیاں۔ بہن بچاٹیاں ہاں۔ سالن تھی ڳئے تیار۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ بس ہݨ مغرب the time تھیوݨ والا ہے۔ کسی کٹیندا پئیں؟ ہاں یار، ݙیہاڑی مکائی کھڑاں۔ 200 روپیہ ݙیسن، آکھیا ݙیسن۔ او بور تک ونڄݨے، چکر۔ کے تک؟ او تک؟ ہاں۔ اے اتھوں کول اللہ۔ او تک توں سڑک دے شروع تھی ڳئی۔ اے اتھوں کولو۔ اتھوں کولو اللہ۔ او تک اسی کھڑی ہے جتھاں ٻال کھڑن دا۔ 200 روپیہ مکئی کھڑے۔ چکروں غربت تلن کسے آٹا، چلو 2 کلو تو اڈھائی تھی پوسی۔ گھیو نہ تھیسی، بھا لا گھیو کوں۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ ݙیہدے ہیں فیضو کیویں کھائی کسی کھٹیندے۔ میں، اوئے ہوئے۔ کیا ہے؟ تھک ڳیا یار، تیل زیادہ پایا، سمجھ نہیں۔ ہاں، ایک چھکیندا ٻیٹھے۔ ہائے ہائے۔ کیا کراں؟ شاباش میرا پتر، شاباش۔ تساں ساہی ݙیوݨی ہے، میرا ٻچہ۔ متاں پیر تے ماریں ابو۔ ہلو، ہلو، جوڑ کے۔ متاں پیر تے ماریں۔ موسم ٹھڈا تھیا کھڑے ماشاءاللہ۔ میرے نال، ہاں، ہمت کرویسو پھر تو کیسے۔ امی پیر دا خیال کر کھڑ، پیر دا۔ کھڑ ابو، کھڑ، کھڑ۔ کھڑ میرا پتر شیر، ابو۔ ݙیکھ، پیو تے اتے ترس آندا پیا، آہدے ابو میں کھٹینا۔ سب شے اللہ ݙیسی، اللہ ݙیسی، سب شے ݙے ہوسی میرے پتر۔ کیا کراں؟ ابو۔ جی ابو۔ ابو، نہ کٹ، نہ کٹ، نہ کٹ۔ تو کٹے نہیں؟ ہاں۔ اچھا۔ خیال کریں ابو، متاں پیر تے مار کھڑے شیر۔ بعد وچ۔ ٻال میݙے دی ݙیکھ، ہمت ݙیکھ۔ او آہدے ابو میں کھٹینا، او آہدے ابو میں کھٹینا، او آہدے ابو توں نہ کھٹ، ٻڈھا بندہ ایویں۔ میں کھٹینا، ݙیکھ۔ خیال کر، خیال کر، متاں پیر تے لڳی ابو۔ ابو کوئی نہ کو۔ اے 200 روپے دا، اے 200 روپے نال کھٹیندے پئے۔ ولا نہ ݙیسن، ݙیہاڑی نہ ݙیسن، او آکھسن دربھا پئے تھیا۔ او آکھسن صحیح نہیں نے کھٹی ابو۔ ابو ہٹو، میں آپ کھٹینا، او آکھسن ولا ݙیہاڑی نہ ݙیسن ساکوں۔ اگر ساݙی ویڈیو پسند آئی ہووے، لائک سبسکرائب ضرور کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد میݙے ویورز تک نہ پہنچے۔ آمین ثم آمین۔ تے اساں ایویں دعائیں کریندے رہسوں تہاݙے واسطے، تے ساکوں تساں سپورٹ کریندے رہسو، مہربانی کرو۔ انشاءاللہ اچھے ولاگ بݨیسوں، ذری ٹینشن وچ ودے ہیں، ایں وجہ کولوں ساݙے کولوں اچھا ولاگ نہ سمجھ آندی ہے تے نہ بݨا سڳدے ہیں۔ تے دعا کیتی کرو ساݙے حق وچ۔ ݙیکھو ہݨ تساں آپ ݙیہدے پئے وے کیویں تنگ تھیندا پئے۔ 2 منٹ کسی کھٹیندے ولا ٻہہ تھیندے۔ تے ہک ڳالھ ٻئی کرݨا چاہنی ہاں تہاݙے نال، تے میں اے آکھݨا چاہنی ہاں کہ چھوٹے جیڑھے یوزر ہن انہاں کوں ٻہوں زیادہ سپورٹ کیتی کرو، کیونکہ زیادہ تر اوں فیملی کوں کیتی کرو جیڑھی فیملی مجبور ہووے۔ تے اونویں تاں وݙے یوزر جتنے وی ہن انہاں کوں ہر کوئی سپورٹ کریندے، چھوٹے یوزراں کوں کیتی کرو، مہربانی کیتا کرو۔ کوئی ایسیاں فیملیاں ہن جیڑھا زندگی توں ٻہوں تنگ تھیاں ودین، تے پلیز تساں مہربانی کیتی کرو، تساں جیڑھا نا سپورٹ کیتی کرو۔ شکریہ۔